يا أيها الذين آمنوا إن تطيعوا الذين كفروا يردوكم على أعقابكم، يردوكم على أعقابكم فتنقلبوا خاسرين۔ او ایمانداراں! اگاں شما رندگیریا بکنیت کافرانی، شمارا پر تریننت شمئے پنزکانی سرا، رندا شما وا تریت پہ نامرادی۔ بل الله مولاكم وهو خير الناصرين۔ بلکہ اللہ انت شمئے مددگار و آئی کمک چہ ہر کسی کمکا جوانتر انت، شتر انت۔ سنلقي في قلوب الذين كفروا الرعب بما أشركوا بالله ما لم ينزل به سلطانا ومأواهم النار وبئس مثوى الظالمين۔ زیت ما دور دئیں کافرانی دلانی تہا بیم پہ ہمے سببا کہ آیاں شریدار جوڑ کت گوں اللہ ءَ کہ اللہ ءَ دیم نداتگ پہ آئیا ہچ پیمیں دلیلے۔ و آیانی جاگہ دوزہ انت و باز سلیں جاگہے ظالمانی۔ حدیث ءَ ہستے کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، منا پنچ ہنچیں چیز دیگ بتگ کہ چہ من پیسر آ ہچ نبی ءَ دیگ نہ بتگاں۔ چہ آیاں یکے ہمش انت کہ نصرت بالرعب مسیرة شهر، کہ منی کمک کنگ بتگ اے پیما کہ منی بیم دشمن ءِ دلا ایر کنگ بتگ یک ماہے راہا۔ صحیح البخاری، کتاب التیمم، باب نمبر 1۔ چہ اے آیت ءَ زانگ بیت کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہی ءَ آئی امت ءِ بیم و رعب ہوں کافر و مشرکانی دلا ایر کنگ بتا و اے سبب آیانی شرک کنگیں، وہدے کہ آیانی کارپد مسلماناں زرتاں و مشرکانی عقیدہانی شکار بتاں، گڑا ہمے مشرکانی بیم و ترس ہمے شرک کنوکیں مسلمانانی دلاں نشتگ و آ چہ مشرکاں ترساں۔